مودي جي، هن دفعي پي ايم ٺهيو ته ڇا ڪندؤ توهان سڀني لاء؟ سڀني جي کاتي ۾ 2-2 لک وجهندم. هن دفعي ڪوئي جملو نه ڪندم، پڪ. اڙي ڀاء هن چٺيء ۾ ڇا لکيل آهي ٻڌاء ته؟ تنهنجي باري ۾ لکيل اٿئي اهو ته وڃ لهي گهر وڃي. اڙي ها پر ڇا لکيل آهي؟ هن ۾ لکيل آهي ڪي تون ڏاڍو وڏو ڀڙوو آهين. وڃ گهر وڃي سمهه پئو هاڻي. منهنجو پيٽ ڪيڏو نڪري آيو آهي ٻاهر. الا! هي ڇا ٿيو؟ منهنجو پيٽ لڏي ٿو. سڀن کي ٻڌايان ٿو وڃي ڪري. اوڪي فائنل ٿي ويو فائنل ٺيڪ آ مون کي هاڻ ئي ڊومينوز پيزا کائڻو آ رائيٽ نائو. اهو به مان فري ۾ کائيندم ڏسجو تان خالي مون کي. هلو. هلو ڀئي گوا وڃڻ جو پلان ٺهيو آ جلدي وڃو خريدي ڪيو وڃي ڪري. خريدي ڇا جي پٽا پٽي چڍيون ئي ته پائڻيون آهن. پوء پائين ڇو ٿو ڪجهه نانگو هل نه بڙوا. هل ٺيڪ آ منظور آ مونکي توکي به نانگو هلڻو پوندئي ته ئي. توکي ڇا ٿو لڳئي پب جيء ۾ چڪن ڊنر حاصل ڪرڻ معنيٰ ڏاڍي ايزي ڳالهه آ ائين؟ نڪر ته سهين گن کڻي ڪري ڪنهن کي مارائڻ لاء پيشاب وهي ويندئي پيشاب سمجهئي؟ اڃا تون ماڻهن کي ڀڳتن وانگر ڳوليندو هوندين نه؟ هيڏي هوڏي ڳوليندين نه تيستائين ته تنهنجي مغز ۾ گولي به لڳي ويندئي سمجهئي؟ پب جي کيڏڻ مذاق آيا؟ پپا ممي ڪوڙ پئي ڳالهايو مان تنهنجي پرس مان پئسا نه کنيا آهن قسم ٿو کاوان. اڇا ائين؟ بيهه هڪڙو منٽ هاڻي ئي کير جو کير ۽ پاڻيء جو پاڻي ٿي ويندو. هن تي هٿ رک پٽ ۽ قسم کاء ڪي مان سچ ڳالهائيندم ۽ سچ کان سواء ٻيو ڪجهه به نه ڳالهائيندم. مان ڪوڙ کان سواء ٻيو ڪجهه نه ڳالهائيندم. اڳئين سال مون کي سڀني کان خوبصورت ڇوريء جو ايوارڊ مليو هيو. او ببلو توکي گهڻا دفعا چيو آهي منهنجي ويڊيو کي لائيڪ ڪر ۽ شيئر ڪر. ڳالهه سمجهه ۾ نٿي اچئي يا توکي؟ هو احمدآباد ۾ تين دروازا ڏٺو اٿئي نه ان وانگر ٺاهي ڇڏيندومين. هل ويڊيو کي لائيڪ ڪر شيئر ڪر ۽ فٽافٽ سبسڪرائيب ڪر چينل کي.